مئے راج منزل ءَ روت ءُ سر بیت کنت، تپاکی ءَ ہرچ کار شر بیت کنت۔ او دنیا تو باور بکن کہ بلوچ گوں وت برات ءَ شیر ءُ شکر بیت کنت۔ اللہ ہما وشی ءِ روچاں بیارات کہ بلوچ شیر ءُ شکر بات ءُ بیت انشاءاللہ، ما ناامید نیاں۔ او واجہاں شما جہد کنے، بلاہیں جہدکارے واجہ مومن معراج صاحب ءُ واجہ اسماعیل ممتاز صاحب یا دگہ ہرچ برات ءُ دوست ءُ واجہ ءُ استاد ءُ زانتکارے گونے، درو منا چہ سرپدتر ءُ سوہوتریں مردم انت۔ گپ اش انت کہ مئے کار دزبندی انت، مئے کار سنٹ گرگ انت، مئے کار منت کنگ انت، پرچے ما ہمینچو نزور انت ءُ ایردست ءُ چمداری ءِ دنز ءُ تامر ءُ مجانی تہا ما ہم تہا ایں کہ ما ہج ءُ لٹ ءِ سر ءَ برزاد کنگ ءُ ہکل ءُ بیہار ءُ نہر بلوچ وا تپنگ ءِ دیما وتی سرا جہل نہ کنت ءُ کسی ہبرا نہ گری، نئے کہ یک ادبی دیوانی ءِ تہا کہ مئے ادب ءِ راہ ءُ کشک ءُ تچک بہ بنت، اے منی راج ءَ اے ہبر سید ہاشمی ءِ ڈولیں زانتکاریں مردمی ءِ ہبر ہنگا سرجمی ءَ نہ پہمتگ ءُ نہ زرتگ۔ کہ آ علمی بنیاداں آئی ءَ کار کت، آئی ءَ وتی پہ بزگی وتی زند ءِ روچ گوازینتاں کہ منی راج یک شرین ءُ جوانیں رہبندے بگریت ءُ پہ مرادانی منزل ءَ سر بہ بی۔ آئی کار ہم ہمے جہد ات، بلے پہ بزگی، آئی کار دزبندی ات۔ ءُ یک درویشیں مردمی ات، پہ ہمے ہاترا درویشیں ءُ تچکیں ءُ سیدھائیں مردم ہر وہدے کہ وتی دزبندی ءَ کنت ءُ دنیا ءَ یلو داں، گڑا آئی جہداں، آئی جہد چست بیان باں، آئی جہد سرکشان بنت، آئی جہد وتارا منینان کننت۔ مرچی ما گندیں تچکی ءُ راستی ءُ تچکی ءَ راستی ءَ سید ءِ مرگ ءَ رند انچو وتارا منیتا، انچو علمی بنیادانی مہر مضبوطیں کہ ہرچ مردمے اگاں ناسرپدی کنت، گڑا اودا کونڈاں جنت، پرچے آ اودا دلیلے ءُ منانکے ءُ لسانیت ءِ کانود ءُ رہبندانی گپیں۔ گڑا آ گپ کہ تورگ بنت ءُ کچ کساس کنگ باں، گڑا ہما مردم کہ وسریں بے باوست کن، آئی ہبر چگل دیگ باں۔ آ یکر کنگ باں، چیا کہ علمی بنیاد ءِ جند اش نی۔ نی مئے، ما ہمے چیزا لوٹوکیں کہ ما ہما تچکیں راہ کہ گیشینتا، ہما مردماں مئیگاں، ہما جہدکارا، سید ہاشمی ءَ، ما ہما راہ ءَ وتی بکنیں ءُ اوپار بکنیں کہ بلکیں اے ایردستی ءُ چمداری کہ مرچی مئے نیمگایاں، مارا جغرافیائی ناما بہر بانگیں، ما مذہب ءِ ناما بہر ءُ بانگیں، ما ذات ءُ ذریاتانی ناما بہر ءُ بانگیں، ما پہ وتا یک سارتیں ساہے کشت بکنیں ءُ یک تچکیں راہے وتی کت بکنیں۔ ما ہمے کارا، ہمے جہد، ہمے دعوتا، ہمے پگریگا، تچکی ءُ راستیگا کہ سید ئیگیں، ما درستیں برات ءُ واجہانی دئیگ ءِ جہدائیں ءُ شما درو انچیں سرپدین ءُ سوہوئیں مردم ات وت۔ بلے ما وتی نیمگا ادا کہ 38، 39 سال کہ ادب ءِ پڑا ءَ ما اتکگاں ءُ مئے دگہ سنگتاں اے نیمگا ما چیزے کار کت کتا، ہمے تچکی ءُ راستی کہ ما زرتا، ما لہتے کار کت کت دیم ءَ توار بنداں۔ منتوار واجہ استاد اسماعیل ممتاز۔ جی ہو، ہمے گپ انت، تچکی ءُ راستی انت کہ دیم روی کنان انت۔ شمئے ہمے گپ کہ شما منا، منی ہیالا بازیں مدتے پیسر ما شما دزبندی کتگ ات، شما منا تواربند ءِ دروشما دات انت کہ ما آنی آ نبشتہ کتنت ءُ وتی ہمے کتاب ءَ، کتاب ءِ بہریاں منی کہ من چاپ ءَ دیم داتا تہران ءِ ربیدان ءَ۔ منی ہمے کتاب دو بہر ءِ تہا ایں۔ یک کتاب ءِ نام ءَ پنت مروارد انت و سید زانتی۔ سید زانتی ءِ بہر ءِ تہا شمئے ہمے گپ کہ شما ہنی جت، اے گپ ما نبشتہ کتگ ءُ شمئے نام ءَ و ہما کتاب ءِ بہرے۔ و منتوار و ہبر انچش انت۔ و ہنی ہبر گیشتا، ہنی عالماں، نیکراہ ءِ مذہبی عالماں، مفتیاں، قاضیاں ہوں اے ہبر فتوا داتا کہ حرپ و بزاں الف بی و تی و سی ات ہڑ و جنجال و مشکل نی، مذہب ایشی ءَ نہ عین زیرگا حج کنت، نہ پے زیرگا منع کنت۔ اے اے اصل ءَ مذہبی ہبرے نے، مذہبی بحثے نے، ایشی گوں مذہب ءَ ہچ واسطہ و سیادی نے۔ ہرچ مردمے اے گپ ءَ کن، بزاں یہ مذہبی سرپدی ءِ جند نیست۔ دومی ہما لسانیات کہ دنیا ءِ کہ ہرچ زبان ءِ رہبند و اصولاں گیشینی، آ لسانیات ءِ رہبند ءِ حساب ءِ گپے ہم ہمے نہ کہ مردم حرفانی رندا کپتگ کہ پلان حرف ما بزیراں، پلانی نزیراں گڑا نبی۔ اے ہما سرکن و پرکن و ہپکن و ہچ ایں کہ ہچ آسرے نیستنی، نتیجہ نیستنی و علمی بنیادے نیستنی۔ مردم انگا ہمے ہبر کش کشال کناں وتی مستر وتا واجہ ما، آ مردم ہرچ راہے رواں برواں۔ پرچی درستیں ہبر و پیغمبرانی امتاں نہ گپتگاں و سجیں مردم چہ خدایا راضی نہ ایں، گڑا سید ہاشمی و ما و ایدگہ اے گپا و نہ گوشیں کہ سجیں مردم ہج نہ ہج مئے گپا بگراں۔ ہرچی نگری مستر وتیں، وتی راہ بگری، ہما راہ کئی دل گوشی ہما راہ برو۔ سلامت بات۔ آ راہ ایش کہ مروچی ما شما گوما کہ گپا ایں، کساس 28 یا 30 ہزار مردم ءَ، اشاں چہ 5700 جنیں آدماں کہ وانندہ آں، بلوچی سیاہگ ونتگ و در برتا و آدگہ مردین گیشتر وانندہیں مردماں، ہماہاں کہ ڈگری ہولڈر آں پارسی ءِ، آ اے نیمگا اتکگ انت و مروچی بلوچی سیاہگ ءِ وانینگ ءِ کارا وتی دستاش گپتگ و مارا دگہ کسی مدد و کمک گون نی، نہ حکومتی، نہ دگہ کسی۔ ہمے بزگیں راج ہمے تچکی و راستی زرتگ و منتا وتی سیاہگ یکے کتا۔ مارا ہچ مئے گورا آڑ و جنجال و ال و گش و دگری، مئے 25 آب انت، مئے سیاہگ تچک انت و مئے راہ یکے و ما درو ہمے راہ مساپریں کارائیں جہدائیں۔ اور ہما گندے کہ ما ہمینچو دیما روانیں، مئے کتابانی چاپ بیگا ادا مزنیں کساسی ءَ ربیدان تہران ءَ بلوچی کتاباں چاپ کنگیں و جوانیں رنگی ءَ بلوچی دیمروی کنان انت۔ نی ما ہمے درسی کتاباں سید ہاشمی ءِ یا وانینگ بیگا پیسرا چند مدت ءَ واٹس اپ ءَ بیتگاں، ہنی نہ، ہنی پدا حضوری بیگا، دیم پہ دیمی دیوان برجا دارگ بیگا، کلاس برجا دارگ بیگا، تو وانگ و وانینگ ءِ کار برجا انت۔ نی ما گندگائیں یک جوانی ای اتکا کہ ما وتی یک ہبرے بزاں یک کتا سیاہگ مئے یکے و ما ہر جاگہ ریں دیوانا یا سراوان بی یا پہرہ ایرانشہر بی یا خاش بی یا زاہدان یا نیکشہر یا کسرکند یا مئے جاسک بی بی یا کنرک و چہبار بباں یا سرباز و پیشین، ما کلاس برجاہ دارین و ہر جاگہ ریں بہر زیرین و مردم مئے گورا کائیں، ما ریں کتاب نوشتہ کنیں۔ مئے راہ یکی، مئے کشک یکی و ای ہبر سرا علمی بنیادا ما درو تپاکیں و اے کارا کنگائیں۔ ما ہمے دعوت و ہمے دزبندیا وتی ہر جاگہ وتی برات و دوستاں دئیگ لوٹاں کہ یک بہ بیت۔ ہما کار کہ گیشتہ، ہما کہ علمی بنیاد ءَ مئے دیم ءَ، ہمائی ءَ بزیریں۔ پرچے کہ ما تاریخ ءَ چاریں، ما چاریں وہدے یونانیاں سقراط ءِ ہبر گپت، مرچی یونانی دنیا ءِ سقراط ہما دانشمندے کہ آئی گپ ءِ گرگ ءَ رند آہاں دیمروی کت و وژنامی ءِ تاج سرا ایر کنگ بیت آ راج ءِ۔ سقراط ءَ چہ رند افلاطون ءَ ہمے راہ دیما بو، افلاطون ءَ چہ رند ارسطو ءَ ہمے راہ دیما بو، ہمے راہ، ہمے راج ءَ ہمے ہبرانی گرگ ءَ رند وترا وژنام کو۔ و مئے تہا، مئے کرا، مئے راج ءِ تہا ہوں انچیں مردم ہا کہ یک سقراطے بیتا مئے گورا ہم کہ ما سرپد ما سید ہاشمی بیتا۔ اگاں مئے گورا یک افلاطونے بہ بی، افلاطون ءَ چہ ارسطو بہ بی، ہوں ہمیچو وژنام بی کہ آ بیتگاں۔ بلے بژن ءِ گپ اش کہ ما درو کائیں، ما گوشیں یا وا سقراط منی جندیں، یا وا سقراط نے، من نہ منانی۔ اے چیزا مارا نزور ترینتا و ما زانیں مئے نزور ترینوک کئیں۔ ما زانیں کہ وہدے ما وتی نزور ترینوک جاہ آرت، آئی واجہی روچ حساباں آ ہدایا برتا۔ بلے ما ہمینچکا کہ ناتپاکیں، ہمینچکا کہ آ واجہ واجہی کنگے کہ ما ناتپاکیں، ما نزوریں، ما ایردستیں، ما چمداریں، گڑا آئی ءِ واجہی برجاہیں۔ او سید گوشی، رو کرت و چراگے پہ تہاریں گس ءِ مرداں، بژن انت کہ چمش پچ و زردش ماں مجاں گار۔ یا دگہ جاگہے چی گوشی، گوشی کہ نئے سیت گلگ داریت، نئے زنگ و زہیر پر نپ، نئے سیت گلگ داریت، نئے زنگ و زہیر پر نپ۔ بدواہ دل و سسا شہ بندر انت گندانی۔ نی ما چہ کیا گلگ بکنیں؟ ما کئی نیمگا بچاریں، کیا میاربار بکنیں، کیا بڈوباریں؟ ما ہمے واسطہ ہر وہدے گوشیں کہ میاریگ ما وتیں۔ ما وت میارباریں، ما نزوریں، ما دزبندی کنگ لوٹی، مارا اوپار کنگ لوٹی، تاکہ ما یک جوانیں کشکیا وت ہوں بکپیں و وتی راجا ہوں ہمے نیمگا آرگ جہدا کت بکنیں۔ و سوبین و سلامت بات شمئے دیوان، مئے دیوان، مئے راج دیوان، مئے زبان دیوان، ہرچ واجہے کہ استیں۔ منا چہ کہ نزوری بیتا منی گپانی تہا، ما پہلی لوٹاں۔ بہرحال، ہرچی کہ منی گپ و ہبر تاں من زانت، من وتی براتانی شمئے دیما ندر کتاں۔ اگہ پہلی بیتا منا پہل، اگہ نزوری بیتا منا پہل کنے۔ منتوار، ما شمئے درستانی کستر برجان بلوچ چہ پیشنا۔